ایہاں سارے ݙے آندیاں پئین ݙے۔ آہستہ آہستہ او آ جاؤ، اے پتہ نہیں کیا ہو، کون آ ڳئے۔ آؤ، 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 اُرے تے آؤ، اُرے تے آؤ، اُرے تے آؤ۔ سارے اُرے تے آؤ۔ ہاں، رات دا جے اے آہدے ہوسن، اے پتہ نہیں کون آ ڳئے پاگل جیڑھا سارے تصویراں چ۔ آؤ، آؤ، تہاݙے سیلفی تساں ولاگ چ آ ڳئے وے سارے۔ تساں سارے ولاگ چ آ ڳئے وے سارے، اے ݙیکھو، اے کیویں حیرانی نال میکوں ݙیہدے کھڑن۔ سارے آ ڳئے وے، آ ڳئے وے، سارے ولاگ چ آ ڳئے۔ شیرا، جی او شیرا، خیال، خیال، او ڈھاندی۔ منڈی دا حال کیویں، صورت حال اڄ کل؟ ہاں، برا حال ہے منڈی دا۔ اچھا۔ نہ پچھ حال پچھے۔ ہر منڈی اچ؟ ہر منڈی۔ نہیں، میں سُݨے جیڑھے ماشاءاللہ پشاور سارے علاقے دے ہو ڳئے۔ پشاور ٹھیک چلدا پیا، ملتان کائنی حال۔ اچھا۔ ماشاءاللہ ایفرٹ ہے، ݙیکھو، اے ݙیکھو، آہا۔ اے ہندی ایفرٹ کوں ݙیکھ تے تساں سارے چینل کوں سبسکرائب، ساری ویڈیو کوں لائک لازمی کر ݙیسو۔ عثمان صاحب جیندا رہسیں، عثمان صاحب جیندا رہسیں۔ اپݨے جیڑھے ماشاءاللہ ساݙے مایہ ناز وپاری ہن، اساں انہیں کنے جائزہ گھننے منڈی دے حالات وغیرہ کیویں، کیونکہ ماشاءاللہ اے ڈیلی بیس تے، ہاں، آلموسٹ ڈیلی ویندے ہوسن تقریباً ہر منڈی اچ، ہے نا سانول صاحب؟ ݙیسو حال منڈی دے جیڑھی صورت حال ہے او کیویں ہے؟ منڈی ہݨ بہترین ہے ماشاءاللہ، ہݨ روٹین بݨ ڳئی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم ناظرین، امید کرینداں میکوں ݙیکھݨ والا تمام دوست احباب ٹھیک ہوسو۔ اللہ پاک تہاکوں سارے کوں سلامت رکھے، خوش رکھے، وسدے رہیں، آباد رہیں۔ میرا نام محمد ثاقب، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل جیندا ناں ہے ثاقب ولاگر۔ جئیں حال تک میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی کیتا، انہیں کنے گزارش ہے کہ میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر کے ویڈیو کوں لائک لازمی کر ݙیوے۔ ایݙوں نامراد ترے شیطان میرے نال کھڑے نے، ݙیکھ سڳدے وے، اے میکوں اتنا ذلیل کیتی کھڑے، اتنا خوار کیتی کھڑے، میکوں ویڈیو نہیں بݨاوݨ ݙیندے۔ اے ترے شیطان ہن، ہک اے شیطان ہے، ٻیا اے، ٻیا اے، ترے شیطان ہن، کٹھے رل کے میکوں تنگ کیتی کھڑے، پل زہیر کیتی کھڑن۔ ماشاءاللہ سارے کنے ایں ٹائم لوڈنگ دا کم شروع تھیا کھڑے، کیونکہ اساں اڄ ساݙا چاچا ریاض اڄ ٻکرے گھن کے اپݨے ملتان منڈی ویندا پئے۔ عثمان بھائی دی فل ڈیمانڈ ہے کہ ساݙا ولاگ بݨاؤ۔ ہاں بھائی عثمان بھائی، ولاگ شروع تھی ڳئے، ہݨ ݙسو تساں اے کݙے لݙی ویندے پئے سامان سارا؟ ملتان سامان ویندا پئے۔ اے ہی کھوتے ریڑھی تے؟ ہاں۔ واہ واہ، توں اڄ پہنچ ویسیں ول، ایویں نا؟ ہاں۔ ہاں، صحیح ہے، صحیح ہے۔ ولاگ دی وجہ کولوں رک ڳئے ہیں نا، تاں ہݨ تک ہاں، ہاں، ہݨ تاں پہنچ ڳئے۔ چلو، چلو، ٹھیک ہے، ایسا ولاگ نہیں بݨے تو جلدی جلدی ونڄو، ونڄو۔ ٹھیک ہے سر۔ ٹھیک ہے۔ توں نواز شریف دا فین ہے؟ ہاں، دال سستا کیتا پیا بھائی، کیا کراں، میں نے بیٹھا دیا۔ توں نواز شریف دا فین ہے؟ ہاں، دال۔ مریم تاں تے کوئی میں۔ دال سستا کیتا تو مریم نواز جی میں، دال تے غریب بندے دال سستا کیتا۔ بس اے ہک ڳالھ تیکوں چنڳی لڳی ہے؟ ہاں، ڈیزل پٹرول سٹے نہیں پئے، مزدوراں دی حق ہے جے۔ میݙا پیارا جیہاں چاچا اصغر ماشاءاللہ اتے کر چڑھا ویندے شاہ زور دے اتے، تاں شاہ زور سارے کنے ایں ٹائم آیا کھڑے، چاچا اصغر اتے پہنچ ڳئے۔ اے ایݙو ماشاءاللہ خوراک وغیرہ وی جیڑھی ہے او ساری تھیں کر آئی لاتی ہے۔ اے پہلے نمبر تے خوراک تے سارے کنے ایویں سمجھ آ رہا تھن گدوڑے، کیونکہ اساں اڄ ٻکرے لݙ کے ویندے پئے ہیں ملتان۔ اوں توں بعد اے کھل ہے، اے وی کھل ہے۔ ایندے وچ میرے کول سامان وغیرہ ہے۔ اے ہے اٹا، اے اٹا ہے۔ اٹے دے آئے لاتھن ایں ٹائم سارے کنے ہک، ݙو، ترے، چار، پنج۔ اٹے دے ٹوڈا جیڑھے گٹو ہن، او ہن پنج۔ کھل دے ہن جیڑھے، او ترے ہن۔ اوں توں بعد اے ہے گندوڑے ہن، گندوڑے وی ماشاءاللہ چنڳے بھلے ہن۔ اس توں بعد اے اوندے اتے آیا کھڑے۔ اے شہتوت وغیرہ وی، اے وی ساوا سامان آیا لاتھے لیلیں دی خوراک وغیرہ واسطے، کیونکہ اڄ لیلے ویندے پئن ملتان۔ آرام، آرام، آرام۔ ہاں، صحیح ہے، صحیح ہے، آرام آرام نال، آرام آرام نال۔ شیرا، جی او شیرا، خیال، خیال، او ڈھاندی وی، ڈھاندی وی۔ چا سٹی وی اساں جی، چا سٹی وی، بھاویں ڈھاندی وی آئی۔ کائنی ودھنی۔ اے عثمان سارا اتے کر۔ چاچا اصغر سیٹنگ نال لینا وی، سیٹنگ نال۔ اے جیڑھے گندوڑے ہن، اے کریندے پئن ادھو ادھ، کیونکہ ایکوں ادھے ایں تنگے چ آسن، ادھے کر ایں تنگے چ آسن، ول ایندا منہ ٻدھ کے ول اینکوں ایندا چھت دے اتے رکھسوں۔ ہک تنگے چ بھری چکن، اے تنگا چاچو ہوری ٻدھیندے پئن، ٻدھ کے اتے کر رکھیندے پئن۔ اے وی مطلب خوراک ہے ٻکریاں دی یار، اے وی خوراک ہے۔ وصل وغیرہ اے انہاں دی چٹنی بݨا کے انہاں کوں ݙیسوں تاکہ انہاں دا ہاضمہ وغیرہ ٹھیک تھی رہ ونڄے۔ میرے کوں پتہ ہے پیا توں ہے نا، میں تھوڑا بہت جٹ ہاں۔ ہاں، تے ٻیا کوئی لمبا پٹی جا۔ والا جیڑھا سامان پئے، او سارا ڳئے اتے لݙیج۔ ہݨ اس توں بعد اے بچا کھڑے شتوت، اے جیڑھا ساوا انہاں دا چارہ ہے، ہݨ او بچا کھڑے۔ عثمان بھائی ہݨ شروع کریندے پئن ایکوں لݙݨ۔ اے ہݨ اے لݙ کے اساں ول تہاکوں ݙکھیسوں، جیڑھے ٻکریاں دی لوڈنگ تھیسی، او ݙکھیسوں۔ اوئے، اوئے، اوئے۔ فارچونر ہے ساری، فارچونر۔ فارچونر صاحب، مہربانی کر، 2 منٹ میں آسرا کر کے کھڑی رہ، کیونکہ اساں سامان جلدی جلدی لوڈ جیڑھا تیرے اتے لݙا کھڑے، ساکوں پتہ تیرے اتے وزن آیا کھڑے، ہیں واسطے توں پریشان تھیا کھڑے۔ اساں ایویں صرف 2 سیکنڈ صبر کر چا، اساں ہݨ اے سامان سارا چا کے اݙے چا سٹیسوں۔ گنڈی کوئی میں چا کے بھکا سٹیندے اندروں۔ اے ہوندا نا نر جوان، نر جوان۔ حیاتی ہووی عثمان، حیاتی ہووی۔ السلام علیکم۔ جی ہاں، ولاگ بݨیندے ودے ہیں، ولاگ۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ منڈی دا حال کیویں ہے، صورت حال اڄ کل؟ ہاں، برا حال ہے منڈی دا۔ اچھا۔ نہ پچھ حال پچھے۔ ہر منڈی اچ؟ ہر منڈی۔ نہیں، میں سݨے جیڑھے ماشاءاللہ پشاور سارے علاقے دے ہو ڳئے۔ پشاور ٹھیک چلدا پیا، ملتان کائنی خاص۔ اچھا۔ اللہ خیر کرے، ہر مسلمان کوں اللہ روزی ݙے۔ آمین، آمین۔ بہرحال حالات کائنی، اوکھے ہن۔ اوکھے ہن، صحیح ہے۔ چلو اللہ پاک کرم کرے۔ ماشاءاللہ سارے علاقے دے مایہ ناز جیڑھے وپاری ہن، او وی اتھاں کے رہ کھڑے ہن لوڈنگ دے کم ݙیکھݨ واسطے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت بیٹھی۔ اساں ہݨ اپݨے جیڑھے ماشاءاللہ ساݙے مایہ ناز وپاری ہن، اساں انہیں کنے جائزہ گھننے منڈی دے حالات وغیرہ کیویں، کیونکہ ماشاءاللہ اے ڈیلی بیس تے، ہاں، آلموسٹ ڈیلی ویندے ہوسن تقریباً ہر منڈی اچ، ہے نا سانول صاحب؟ ݙیسو حال منڈی دے جیڑھی صورت حال ہے، او کیویں ہے؟ منڈی ہݨ بہترین ہے ماشاءاللہ، ہݨ روٹین بݨ ڳئی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پہلے کوئی حالات کائنا ہئی۔ اچھا۔ جیویں چندر ݙسے۔ جی ہاں۔ ٻہوں اچھی روٹین ہے۔ صحیح ہے، ماشاءاللہ۔ باقی ملدا ہر کہیں کوں نصیب کا ہے۔ بالکل، بالکل۔ اے قربانی ہے۔ اوہ، جیڑھے نا پشاور دے جیڑھے حالات ہن، او یکے منڈی کنے زبردست ویندے پئن، بنسبت ٻہوں چنڳے ویندے پئن۔ ملتان وغیرہ۔ ملتان وغیرہ دی نسبت۔ حالی تک کراچی دا کوئی سین کائنی، کوئی پتہ کائنی روٹین دا۔ جی ہاں۔ لیکن پشاور دا ٻہوں اچھا حساب کتاب بݨیا پئے۔ صحیح ہے۔ کل ملتان وچ۔ اچھا۔ ٹائم ٻہوں چنڳی منڈی ہے، پچھلے ٹائم تھوڑا مندا تھی۔ او تاں ول اپ ڈاؤن، اپ ڈاؤن آندے رہندے نے نا۔ چلو اللہ پاک مزید۔ اے اتھے کے راہوݨ دا سر تہاݙا مقصد؟ بس ݙیکھݨ آئے ہیں، ٻکرے لݙیندے پئن ماشاءاللہ۔ ہاں، اڄ ساݙے علاقے دے ثاقب بھائی ہن کوں ݙیکھݨ آ ڳئے ہیں۔ ول ساکوں سبسکرائب کریسو۔ ماشاءاللہ سائیں، ٻہوں اچھا کم کریندے پئے۔ جی ہاں۔ تے اللہ تہاکوں ترقی ݙیوے، تہاݙے چینل کوں وی مزید بلندیاں ݙیوے۔ آمین۔ انشاءاللہ اللہ سائیں تہاݙی محنت کوں رنگ لائے۔ انشاءاللہ۔ ٹھیک، کٹھے ہیں۔ جیڑھی ساری فارچونر ہے بالکل خالی تھی چکی ہے، انہاں دا جیڑھا سامان ہے او سارا اتے کر ڳیا لاتے، اے ہݨ بالکل خالی تھی چکی ہے۔ ہݨ عثمان بھائی ہݨ ایکوں گھن کے ویندا پئے جھنجھݨ دا، جیڑھا جھنجھݨ ماریا کھڑے، او چا لوڈ کرݨ ویندا پئے۔ ہݨ عثمان بھائی نال جھنجھݨ لوڈ کروینے ہیں، اوں توں بعد آسی اتھاں کرے دوبارہ انہاں تے لیسن شاہ زور دے اتے لݙیسن، او وی اساں ول تہاکوں ݙکھیسوں۔ ساݙے ویڈیو نال اینڈ تک تساں جڑے رہوݨے۔ لائک we کریسو، سبسکرائب کریسو، شیئر کریسو، سارا کجھ کریسو، اے ٹو زی کریسو، بس آخری تے می، آخری تے می۔ اچھا ناظرین، ہݨ ڄلدے ہیں چاچا ریاض دے گھر، کیونکہ اڄ انہیں ماشاءاللہ جیڑھے ٻکرے ہن او تھیندے پئن روانہ، سارے کن لوڈنگ دا کم شروع تھی ڳئے، او ویندے پئن ملتان منڈی۔ ڄلدے ہیں تہاکوں ہک آخری دیدار کروینے ہیں۔ دیدار کرݨ کنے پہلے تساں نا اے ماشاءاللہ انہیں دے جیڑھی ہک، ایکوں کیا آہدن، واڑی؟ جی۔ ہاں، ہک اے جیڑھی واڑی بݨی کھڑی ہے، جیندے اندر ٻکریاں کھڑن، او میں تہاکوں ݙکھا ݙیواں۔ ماشاءاللہ، اے انہیں دے ٻکرے ہن وے، اے انہیں دی پوری، اے مکمل واڑی بݨی کھڑی ہے، اوندے وچ انہیں دے ٻکریاں کھڑن۔ ہک دفعہ تساں ٻکریاں دا دیدار کر گھنو، اے ماشاءاللہ انہیں کنے خوبصورت تے پیارا جیہاں ٻکریاں ہن۔ اے فار سیل ہن، اگر کوئی دوست بھرا کوئی اچھی جئی ٻکری گھنݨا چاہوے تاں ماشاءاللہ ساݙے نال سارے کنے ایں ٹائم کھڑے ہن، اے ݙیکھ گھنو۔ اوئے، اڑتیا، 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 ہاں۔ اڑتیا۔ سلام کر چا میکوں۔ السلام علیکم۔ ݙر ڳئی، ݙر ڳئی، ݙر ڳئی۔ اے ݙے ٻیاں سارے ݙے آندیاں پئین ݙے۔ ایسا ایسا، او آ جاؤ، اے پتہ نہیں کیا، کون آ ڳئے۔ آؤ، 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 اُتے آؤ، اُتے آؤ، اُتے آؤ۔ سارے اُتے آؤ۔ ہاں، رات دا جے اے آہدے ہوسن، اے پتہ نہیں کون آ ڳئے پاگل جیڑھا سارے تصویراں چی۔ آؤ، آؤ، تہاݙے سیلفی، تساں ولاگ اچ آ ڳئے وے سارے۔ تساں سارے ولاگ اچ آ ڳئے وے، سارے اے ݙیکھو، اے کیویں حیرانی نال میکوں ݙیہدے کھڑن۔ سارے آ ڳئے وے، آ ڳئے وے، سارے ولاگ اچ آ ڳئے وے۔ او ݙیکھو، او اینڈ آ ݙیہدے کھڑن سارے۔ اے مزید تہاکوں ایݙو جل کے ݙکھیندے ہیں۔ اے جیڑھا کھڑن، اے ساکوں ݙیہدے کھڑن۔ اے اڄ اساں ولاگ اچ آ ڳئے ہیں۔ آ ڳئے وے، آ ڳئے وے۔ تساں ولاگ اچ آ ڳئے وے۔ تساں آ ڳئے وے، تساں آ ڳئے وے، سارے ولاگ اچ آ ڳئے وے، سارے۔ اے تساں سارے ولاگ اچ آ ڳئے وے، سارے جتی کھڑے وے، سارے۔ اے تساں سارے ولاگ اچ آ ڳئے وے، سارے جتی وی کھڑے وے، سارے ولاگ اچ آ ڳئے وے۔